أعزائي المشاهدين، معنا الشيخ خالد بن ريكان بن حذلين شيخ شمل قبائل يام، وهذا الليل متواجد في حفل تخريج ضباط يام. أسعد الله مساك أبو ريكان. أسعد الله مساكم جميعا. أول شيء نقول بيض الله وجهك على فك ابن الذيب من أزمته وعجزوا كثير ناس من عنده، وأنت الله وفقك فيها. الله يسلمكم، وهذه باسمكم كلكم مو باسمي أنا. بيض الله وجهك على مساعيك. انطباعك عن الحفل هذا الليل تخريج ضباط قبائل يام، وطبعا أشوف بعد في طال عمرك تخريج ضباط الكويت بعد. الله يوفقهم جميعا، نتمنى لهم التوفيق في العمل، ونتمنى لهم اخوانهم الباقيين ان شاء الله السنة القادمة ان شاء الله نشوفهم هنا. طيب ابو ريكان، هل عندكم ان شاء الله حفل هناك تخريج ضباط السعودية اللي كانوا هنا يتخرج، كان لهم حفل في دولة الكويت؟ لا، بالنسبة لدولة الكويت في الاخوان هناك ان شاء الله يقومون بالواجب. احنا موجودين هنا، وتعرف الكويت والسعودية واحد، يعني اللي يجي هناك ولا هنا كلهم واحد. كلمة اخيرة ضيف. والله اتمنى لكم التوفيق، واشكر قناتكم والعاملين عليها، اتمنى لكم التوفيق دائما. كان معنا الشيخ خالد بن ريكان بن حذلين شيخ قبائل يام، وسعدنا في لقاء معه. مشاهدينا الكرام، مع المنشد اخوي الغالي المتالق القدوة لي حمد الطويل. مرحبا ومسهلا. الله يرحب بك ويحييك ويبيض الله وجهك على الكلام الطيب، ومرحبا بكم ومسهلا. الله يبقيك. اول شيء شرفتنا بحضور حفل تخريجي قبيلة يام، وعطني انطباعك على الحفل. هذا مما يسعدني. اول شيء بسم الله الرحمن الرحيم، ابارك لهم واهنيهم ونفتخر بهم، الله يبيض وجيههم تفتخر بهم الدولة، والله ان شاء الله يجعلهم قادات وينفعون قاداتنا ان شاء الله، ويقدمون ان شاء الله اللي يرضي دينهم ثم وطنهم. الله يبيض وجهك. انا ما قلت ذا الكلام الا قدام عيني قبل شوي، واحد من الجماهير المميزين خرب جواله وعطاه جواله. يستاهل، بس ما في داعي تذكره على القناة. الله يعطيك العافية. هذا الرجال عاد الصورة كم من مرة وما ضبطت، ايش بله؟ قال لي الرجال الجوال متكسر رايحين فيها، قلت ابشر بالعوض. بيض الله وجهه، يستاهل. وسمعت انتم هذا عالم حاجة بسيطة. الشيء الثاني الله يبيض وجهكم قناة العرجاء، اتشرف اني اطلع فيها او اتكلم، سمعت، واسال الله يوفقنا وياكم ان شاء الله دنيا واخره. الله يبيض وجهك وعذرنا طولت عليك. بسم الله الرحمن الرحيم. مشاهدينا الكرام، اهلا وسهلا بكم. معنا الان خالد بن محمد المرجع العرجاني، احد خريجين العرجاء من يام. مرحبا والله ومسهلا، مرحبا بكم والله العظيم. معك الحفل ما رايته اليوم؟ والله شوفتكم منها اكبر حفل واكبر شرفي والله العظيم، وشوفت الرجال اللي شرواكم. ومرحبا والله ومسهلا، الله يبارك فيكم. رايي الله يبيض وجه قناة السيوف، قناة العرجاء، ولا يهينكم كلكم، وبيض الله وجهكم كل بيكم، والله لا يهينكم، طول اعماركم، عقبالكم ان شاء الله كلكم، العرس وكل شيء. ابو خالد كلمة لابو محمد. الله يوفقه، ابو محمد يستاهل، والرتبه تعرف منجي، ابو محمد يستاهلها. كفو.